قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. تقریر ءَ گوش دارگ ءَ انت۔ یقین بکن، دردناکیں تقریر۔ بازیں تقریر توکا درد مان۔ تقریر مختصر ایں، بلے دردناک انت۔ فرمانتے، ایھا الناس، او مردماں، اسمعوا قولی، منی گپا گوش بدارت، ولا تعجلونی حتی آعظمہم بما یجب لکم علی۔ جلد بازی مکنت، آ گپے کہ منا جنگی، منی گپا گوش بدارت۔ وحتی اعتذر الیکم مقدمی علیکم، تاکہ من شمارا وتی آہگے سبب بگوشیں۔ کہ پرزونگے کتی خط اتکگ و گونی پر منی کرا۔ وفودانی وفود اتکگ انت۔ من وت نیتکگوں، منا لوٹائینگ بوتا۔ فإن قبلتم عذری وصدقتم قولی وانصفتمونی کنتم بذلک اسعد۔ اگر شما منی گپا را یقین کت، منی گپے سرا باور کو، منی گوما انصاف کو، گڑا شمے وتی واسطہ خیر انت۔ ولم یکن لکم علی سبیل، گڑا ایشی چی بعد شمارا منی سرا کوئی زور نہ بیت، چیا کہ من قتلے و نہ کتا کہ شما نہ کشے، دور چہ ساعت من بدکاری نہ کتا کہ شما من سزا دیت، من کوئی چوشیں کاری نہ کتا کہ شریعت من سزا بنا۔ لہذا من وتی راہ دوبارہ رہی، ہمانگو چی اتکگوں ہمانگو رہی، یا منا بلے من یزیدی کرا ور رہی، شمارا چکا؟ ما وتی مسئلہ وت حل کنا۔ لیکن اگر شما گو ما قبول نہ کنا کہ ابن زیاد فرماتا، وَإِن لَمْ تَقْبَلُوا مِنِّي الْعُذْرَ، اگر شما منی عذرا قبول نہ کنت، نو قرآن آیتی ونت، دیما قرآن آیتی، فَأَجْمِعُوا أَمْرَكُمْ وَشُرَكَاءَكُمْ ثُمَّ لَا يَكُنْ أَمْرُكُمْ عَلَيْكُمْ حُجَّةً ثُمَّ اقْضُوا إِلَيَّ وَلَا تُنظِرُونِ۔ حضرت نوح وتی قومارا بھی گپارا گوشتگ ات، مرچی حسین وتی قومارا گوشگا انت۔ اگر شما باور نہ کنت، گڑا پدا ایشیا چی بعد شما درو جمع ببیت، انو شما 5000، 10000 بیایت، لکھ و 2 لکھ بیایت، درو وتی پدا یک بکنت، ہچ وڑا پدا منی سرا حجت میلت، ہچ وڑا ہما کار کہ شمارا کنگی بکنے، منا مہلت جند مدیت۔ پدا دگہ آیتی ونتی۔ ان ولی اللہ الذی نزل الکتاب وهو یتولی الصالحین۔ مرچی منی دوست ہما اللہ ہے کہ قرآن نازل کتا اور ہما نیکی مردمانی دوست انت و ولی انت۔ ای خطبہ ای دات، خطبہ اشکنگا گواران گروک شروع کت، اہل خانہ جنین آدمان گروک شروع کت۔ ڈائریکٹ حسین راہ دات، یعنی کہ وتی برات عباس آرگ ءَ گوشاں، عباس علمدار، ایشانی کرا بلائیں عباس علمدار آرا تکے سجدہ نہ کنا، یہ قبرہ بین ہے۔ برو ایشاں نصیحت کن۔ نو گوشی، اے ابن عباس، ہما ابن عباس، حضرت عبداللہ ابن عباس، کاش کہ من تئی گپ بزرتی جن چکانا میاورتی، کاش کہ من تئی چکانا میاورتی، تو منا منع کت۔ پدا گوشتی، او مردماں، بچارے من کئی چکوں؟ ما فاطمہ بنت محمد چکوں۔ منی نسب بچارت کہ من کیوں؟ غور بکنت۔ منی پتا شما زانت کہ ما علی ابن ابی طالب چکوں۔ شما زانے کہ سید الشہداء حمزہ منی پتہ ناکو انت، جعفر طیار منی پتہ برات انت، منی ناکو انت، محمد عربی شما پیغمبر انت، منی پیرک انت۔ شما مرچی ظالماں ای قرابت دارانی بیا، مطلب شی لحاظ نہ کنت۔ نبی نگوشت الحسن والحسین شباب اہل الجنہ، کہ حسن حسین جنت جوانانی سردار بنت۔ شما نوش کتا یا حدیث؟ اگر شما نوش کتا، جست بکنے ابو سعید آرا، جست بکنے جابر بن عبداللہ آرا، جست بکنے سہل بن سعد آرا، جست بکنے زید بن ارقم آرا، جست بکنے انس بن مالک آرا، شمے کوفہ نشتگاں، بصرہ نشتگاں۔ درستاں زان کہ حدیث واسطے، بلے اودا ابن زیاد یزید انعام داں، زر داں، پیسہ داں۔ ہائے زر، زر بلائیں شومی چیز، یقین بکن۔ زر انسان را تباہ کن یلہ دنت۔ تو بہرحال کہ فرمائنتی کہ او شیث، او حجاز بن ابہر، او قیس بن اشعث، او زید بن حارث، شما درساں خط را نداتگا منی کرا نیتکگتے شما؟ شما وفد نیتکگتا منی کرا؟ درساں گو ما کدی اتکگا؟ نبی نماسگا را ظالم دروگ بند۔ ما کدی خطرہ داتا، ما کدی اتکگا؟ گوشتے، اگر شمارا پسند نہیں، ما آخری بار پدا شمارا گوشگا ہوں، منا بلے من نیمگی رہی۔ گوشتے، نا، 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 ما ترا ابن زیاد، عبید اللہ ابن زیاد کرا سر کنا۔ تئی فیصلہ ہما کن۔ تو حضرت حسین گو، ما ابن زیاد کرا نیائیں، گڑا ہمدا منی لاش ایر بی، بلے من نیائیں۔ ظہیر ابن القین سمجھائیں تی مردمانا، شر سمجھائیں کہ شمارا خیر انت، چو مکن شر نہیں۔ اگر شما یہ واقعہ سمجھا لوٹے، جامعہ حفصہ مشرفہ را نہ سمجھائیں کہ جنکاں بنات مدرسہ شم مجن چون جتن پی مسیت ٹنگ ٹنگ نہ کت، بیال مبے تو دی تاریخا۔ اگر شمے سمجھانے گڑا ہما دورا بچار تر شر سمجھا کہ اللہ درو کیفر کردار تک سر کتا۔ یکی وانچو بیمار بو، گوشی کروڑ تو کا یک ہری بیماری بو۔ یک یار وہ چنڈگے بیماری گت۔ ہما ٹیما جو وزیر اعظم ات۔ اشانی قصہ بکنے ٹیم اجازت نہ دیے گا۔ تو منی عزیزان گرامی، تو حر بن یزید حضرت حسین لشکر توکا شامل بوت۔ نو ای لشکرانی مطلب اشیں کہ نو بالکل مڑ بیڑ بوت۔ اور باقاعدہ ظہیر بن قین گو ظالماں، ای فرات آپا خنزیر و کچک تک ورا، اللہ رسول نماسگانا منع۔ چوشی شما ظالم ات۔ ہائے ہائے، باز دردناک۔ یقین بکن، نو درو تھنا شن لوگ پلارتا، سے روچے آپ نہ وارتا۔ آپ نہ رسیتا، یہ ظالم آپ تک بند کت۔ تو حر بن یزید آرا اولی تیر شن جت۔ تو ہمیدا چی برال جنگ شروع بوت۔ جنگ کہ شروع بو، حسین لشکر، ای لشکر پتر، ای اچو بتگ نے شیر جاگے رو، آس چون تچاں، ای گوک موک چون تچاں، ای انچو چن جنان کتا۔ تو برحال ظاہر ہے کہ چودا چی دور چی تیر جنو کائی، ظاہر ہے تیر لگت مردمارا۔ تو ایشان بھی مطلب ایشی کہ مل کر گھیراؤ کو، جنگ کت، مڑتن۔ تو مسلم بن عوسجہ زخمی بو، کپت۔ حبیب بن مطر کہ ریات گوشتی ترا جنت خوشخبری بی بی۔ گوشتی منی برات مسلم آخری حد تک حسین یلہ نہ دی، منی آخری خواہش۔ ایشی چی بعد وفات بوت۔ ایشی چی بعد شقی و بدبختیں شمر ذوالجوشن چاریں نیمگا حملہ کت، بلے حسین بہادری گوں مڑگاں 5000 لشکر دیما۔ عروہ بن قیس، عمر بن سعیدہ چی مزید فوج طلب کو کہ مزید فوج لوٹائنت۔ ای وارجا کا پترانا مارا و تاچینانت۔ میں مردم گیش و تچگانی انت۔ دگہ لشکر لوٹائنت۔ تو برحال کہ ظہر نماز بوت، ابو شمامہ ساعدی گوشت کہ ظہر نماز ہیں، واجہ شان بگو جنگا بند کرے، ما نماز کنیں، وتی اللہ را سجدہ کنیں، آخری ظہر نماز۔ ایشان گو ما بالکل شمار نماز نہیں، نماز ٹیم باز، نماز قضا نبی تک ما شمار کارا تمام نہ کریں۔ ایشان ابو شمامہ را نماز وانگ نیشت، شہید کت، یعنی ظہر نماز نونت تو شہید کت۔ حضرت حسین جلدی جلدی صلاۃ الخوف نماز ونت کہ ما آخری نماز قضا مبی۔ صلاۃ الخوف طریقہ نو وقت نیست، میں شمار بوشی۔ صلاۃ الخوف نماز ونت۔ تو برحال نو امیدا حضرت حسین رضی اللہ تعالی عنہ جندے چک علی اکبر گشنتی۔ ای درت، ایشی جا شعری۔ انا ابن علی ابن الحسن بن علی، انا ابن علی بن حسین بن علی، نحن ورب البیت اولی بالنبی۔ ما علی و حسین چکوں، جو علی چکیں، ما نبی لوگ مردمان، نبی چی باز قریب انت۔ نو ہمیدا بدبختی مرہ بن منقذ علی بن حسین را جت نیزہ، ہما ٹیم با شہید بوت۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ گو، اللہ ترا برباد بکنات کہ تو چو منی یعنی چکارا شہید کو۔ پدا لاشارا زرتی و برت تمبوانی توکا، ہمودا اے دگہ لاش ایرتا درسانی کرا ایر کو۔ بیال نبے کہ مرچی فلسطین ہمیں پیما لاش ایرن۔ فلسطین گونڈوانی لین الگ، پیرینانی لین الگ، جنینانی لین الگ، حتیٰ کہ بیمار اسپتالانی توکا ہمود تک بھی ظالم بمباری۔ اے دنیا، اگر ترا کربلا سمجھانے، مروچی فلسطین چی کربلا بھی سمجھ۔ پوری دنیا، 58 ملک کوفہ بنتا، ندارہ چارگائیں۔ پدا من بار بار ہمیں گپا گوشوں، وقت اجازت نہ دیگا ہے، وقت اجازت نہ دیگا ہے۔ تو عزیزان گرامی، ایشی چی بعد عمر بن سعید حضرت حسنی بچ قاسم را جت و شہید کت۔ وقتی کہ آرا لگت، باز سرے توکا لگتی، گوشتی، یا عما، او منی ناکو، یعنی بری تئی چی حال بیت؟ من لوٹت کہ من تئی حفاظت بکی، تئی نو چی حال بیت؟ اشیا چی بعد حضرت حسین اشرا گت اور عمر بن سعید را جت، دست گڈت، بلے بدبخت بچت، سمجھتے صرف دست گڈگ بوت۔ اشیا چی بعد قاسم بھی شہید بوت، لاشا را زرتی و شو ہما شہیدانی لسٹ توکا ایری کو بو۔ نو ای انچو نو بیواری حضرت حسین تنڈگ انت۔ حضرت حسین لوٹت کہ من بری کمو آپ بری کمو تازہ دم بی۔ ظالمیں شقی القلب مالک بن نصیر، یعنی کہ آپ ورگ لوٹتی، ما آپ وری، آپ ورگ نیشت و جتی، مطلب اشی۔ اور انگا بلے زخمی انت تو وتی چک صاحبزادہ عبداللہ را لوٹائینتی۔ عبداللہ را وتی مطلب کٹے کت، پیار دیگا لگت۔ ظالمیا یک بدبختی، ظالمیا مطلب اشی کہ تیر جت و ہمیں گونڈو را شہید کت۔ حضرت حسین گونڈو خونانا چوتی دستا چنک کت، برزا چو مان ریتکا، اللہ اگر تو راضی، حسین راضی انت۔ یا اللہ من راضی ہوں اگر تو راضی ہے۔ یا اللہ ای ظالم چی انتقام بگر۔ نو حضرت حسین یکدم تھنگا سک باز۔ اور مطلب اشی کہ حسین بن نمیر ظالما آپ ورگ تک نیشت۔ نو چارتی حضرت حسین درو شہید بوتگاں، یوکا پشکپ۔ نو ظالم شمر 10 مردمانی گوما آتک حسین نیمگا۔ حسین تنگی حالتا اشانی نیمگا کہ روئی تچنت۔ اشان گوڑے ما شما انچو باز نہ، یکی میں چو دارگ میں بجنت۔ ای بجن تیرا، بجن نیزہ وغیرہ تک کہ حضرت بالکل یعنی کہ نو یکدم زخمی بوت۔ ہمت ختم بی چو کہ خون رچی صاف ظاہر ہے۔ تو اشیا چی بعد ابن رسول اللہ خیر خلق اللہ فی الارض ای ظالم شہید کت۔ نو کہ شہید بوت، نو کس کرے شت نکاں، زخمی شیری بلکہ پاد مارا بجنت۔ کس شت نکاں، نو ہمیں شمر خولی بن یزید ءَ را گو برو سرے بر کہ مارا ابن زیاد کرے انعام حاصل کنگی۔ اے شقی شو بدبخت اودا دستی لرزت۔ تو دگہ بدبختی سنان بن انس ای پادت اور ہمیشیا مطلب اشیں کہ ای پادت کو ہمیشیا سرگار برت، سکیں بلائیں بدبختی ات۔ تو بہرحال نو شو تمبو ءَ چکنگا، علی اصغر کہ زین العابدین رندا نسل چمائی چلے بیمار ات سک۔ گوشتی اشیا را بھی بکشت۔ تو ہمیدا یکی پاد ات، گوشتی ظالماں، شما ای گونڈوار تک کہ بیمار یلہ نہ دیت، اشیا را نو شما کشت تو یلہ دیت۔ حمید بن مسلم ای گپار جت۔ شمار گوئی بیمار اشیا یلہ دیت۔ تو ذی الجوشن پدا اشیا یلہ دات اور اشیا چی بعد گوشتی ابن زیاد آرڈر کہ سجیں لاشانی سرا گھوڑا چکرینگ ببنت۔ اے ظالمہ سجیں لاش خاص کر حضرت حسینی یعنی جسد مبارک سرا گھوڑانی گوما چکرت۔ بالکل لیواستی گوں گھوڑانی گوما۔ ای وڑی یعنی کہ ظالم مرد۔ اشاں ای پیم ظلم کت۔ اور حضرت امام حسن سر مبارک جو کہ مارو ابن زیاد مارا زر رو داں۔ سمجھتے ہیں نا؟ تو بہرحال سکیں بلائیں ظلم ایک داستانی، سکیں بلائیں۔ اشی دومی حصہ دیمے جمعہ کہ چہ پیم پدا ای شتاں اود یزید کرا و پدا انجام اشان چی بوت۔ بہرحال وقت مکمل بوتا۔ ماتم نہیں ہے کوئی قصہ حسین کا، سڑکوں پر مت دکھاؤ تماشا حسین کا۔ قرآن کہہ رہا ہے زندہ ہیں سب شہداء، قرآن کہہ رہا ہے زندہ ہیں سب شہید، اور تم نکالتے ہو جنازہ حسین کا۔ تو بہرحال دعا بکنت کہ اللہ پاک اے دردناکیں واقعہ مارا شمارا درسانا صبر نصیب بکنت۔ اور اللہ پاک مارا شمارا چشیں حالت کہ مردم یعنی کہ پدا گناہانی توکا چہ شیعہ مبتلا نجات بدنت۔ اور بہرحال دعا بکنت کہ اللہ پاک ای وڑیں مشکلات انچی امتارا صبر نصیب بکنت۔ تو بہرحال موتی بیان چمدے اختتام کئیں۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.